زفلون مرحبا يسون السلامات سيدي ما كتبغى الفيديو بوساقي خلال الدنيا على كل حال خلال شغال على الدنيا ظلينا برد نريا جدا في لي ديكلاراسيون بيان سور جبونس اني دنا دينا دروس نهار دروس بارابور وين لان بارابور وين نتوالي بارابور وين طارون دروس مليح مليح مي سي قد نغلط نهضر بريسيزيمو في الماتش دي تدون يلا جي اسكالك ود لوسما نهضر في ليكيب لوسما هو غير الماتش هكي ذا الماتش يوارن مليح مليح يوار اكثر من الماتش اللي نقسنطينا لان تسبات مي كوميم ثلاوت الحاجة راه يجن نزمر نضمع كوميم ان بون ريزولتا نزمر نضمع ما من فيكتوار بوركوا با صافي ترى ماتش كيليبري على كل حال مي سي ماتش ديفيسيل سي ماتش طري طري ديفيسيل على قبل لا جي اس كيما تروح تلعب ذي بولوغين دوك تو ترى اس لايكي ما تابوني مغلشين حاجه تم زورت ما نهضر في لا جي اس كي تبريبارين الماتش كيني سو لو روتور ناكل لي جوار بيان سور الماتش كي تو بريباري نسمع ني بسيكولوجيكمون ابري اون ديفيت صافي لونطون تخسر دارا صافي لونطون برسك 8 ماتش وتخسر دارا لا ديفيت كي الا قالك تكشم دون زان سيكل اندا تكشم دي دي الشكل ديال الدوت ديس دونك نسرام لي جوار لا جياس كاي ميم لو ستاف هادي طرافاي بوكو بلوس بسيكولوجيكمون باسكو نوالا لي جوار سوفرين ديجا دي كونديسيون فينانسيير لي جوار تو خلصنا لا سيتي بريفي تو خلصنا 31 دابري ني دي نان ني دي فون de la part un conseil d'administration et bon comme d'habitude dans un rabais ça va pas se faire c'est que des promesses y a rien du tout malheureusement virus qui déclenche mais oui des thèmes nous allons parler y a rien moi je suis glan tabacan hood كنت دناي الدروا طوبيت الى الدروا هدو فوالا لا ديريكسيون تم زوارو لا ديريكسيون غلان ذا هدو دونك سانو سوربلون با انكوني ماشي ديال حاجه يسوها من ما انا لي لانفورماسيون دي فون سي لانتيديكسيون ان ريكروتمون اي توشا لا جي اس كا توشا 11 لي زيكيب اكس عن لي دات لا كوميسيون دي ليتيج اي l'interdiction de recrutement qui touche à travers la GSK et il faut avoir d'un côté il faut avoir qu'il n'y a pas l'information de Tsaltsar Tsaltsar mais c'est parce que même si c'est ça mais il faut de l'information de la GSK sur les traces pour recruter un attaquant de renommée un attaquant qui a venu à la Coupe d'Afrique il faut avoir la Coupe d'Afrique et puis il n'y a pas tout ça a un attaquant tout ça a دان كوتي اكينين ادري من لا كافين كسيتي دان خلصي السنة لدت نزل فاني دي ديكلاراسيون يا ريشان زين سيدي هضر المال دان كوتي كيني ادري من لا كاف وتحشي من هنا ابا كيني ادري من لا كاف خشمان خلصي السنة ردت الكوميسيون دي ليتيج باش انا نسكري دوخة الي ريكرو يا كيني ابا دي فاي وان سمانة ابا كيني ودفكين ادري من هنا دونك شو شغل يا كيتول شكوا سا Donc c'est pour ça, maintenant à la fin, il y a 6 milliards de dettes. Et la commission de l'été, oui, c'est comme directionnée. Elle est en partie responsable. Les dettes qui gagnent la commission de l'été. Ben oui. Il est malhonnête. Mais c'est le seul hadja. C'est que maintenant, il va jouer le rachat de l'été. زمرد تروح هذا ديفونتير لا كوزينيك اوليو هذه هي كل صالير الناس هذه هي نفس اللي صالير الناس لاند كان دي تاويرا جوا مي ذاكيني روح اللي تيجا براي ام بنا بدي ام لي جوا نوك روح انا ذاونا كل صالير الناس انا ما كفا نو سي فو سي فو سي فو سي فو كي ناس تون دي تيغ الكلوب سي بور سا خلاك شمي لانتردكسيون دو ريكروتمون qui est tout à fait logique. Ou c'est uniquement la première étape. Parce que si la fédération, la ligue, ou c'est aussi de carré le maintenant, c'est riche, mais cela, c'est de la confédération africaine, cela de notre affaire, c'est après une chouette, la confédération africaine, à un certain moment, que merci de n'être de qu'on s'arrête à coup, il y a beaucoup de journalistes, des vrais journalistes, mais c'est des les criminels,
اكزام بلي دون كلك زاني وجبنا لنا في كوب دافريك لي كلوب كاينه سورا انترديت بارتيسيبي ا كومبيتيشن افريكان تو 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 الموند لو سي فوالا دي غيني دونك دونك سي ولا يفو ريغولاريز الشغل هذاك يفو سورتير دو لي دين لي غرو سالير يفو سورتير دو لي دين دو ريكروتي ا جوار سي اون سونت مقرا مليح مليح ماروالي كني قسنطينا كيني اون جاس كات خصا كونتر اون ايكيب ا موان دي 7 جوار شامبيون الجزائر فين جوار كيف كيف تنوك يا بسونتي وانا لا وين كيف كيفوك ليش لا ديفيز زعما هو ذاك نيكا بسونتين نيمار يا بسونتي نيمار يا قسنطينا ولا شي عفك ثار هنا كاين يا بسونتي لا تاكوني لا تاكوني اظن شامبيون الجزائر شو زعما سي ان كارويابل ما تخمم من شغل تخمم من تولي انه فوتبول زعما كاين بريمير ليغ باي تاود لي زيد ني بريمير ليغ لا اناليز ني بريمير ليغ شامبيون الجزائر نو شامبيون الجزائر شامبيون هاي كاين نكوني الخرده اماتور يسحب اناليز وحدس لي جواري لان المهم لعب يتسوى لعب الفكره لي ديطاي سي لا بريباراسيون فيزيك سي لا بريسيون سي لا اغريسيفيتي سي لو بوت ني وي ماركين دم جواري تشو لعب في شوري كيني تشو لعب في الفوم كي تشو لعب الفوتبول عند نيض ما ماروك ام تونس نو تشو لعب في سيرون دوت باز لاغي دونك فوالا لانترديكسيون دو ريكروتمون يغني تو شام مليح مليح تربحت الله جياسكا ابري بيان سور اف لا كاف نسلب لي يظن لي هضرات في الناس كيني جي ريبوندو ا ديكلاراسيون مازوزي بان بوكو دو بيرسون كي يقارن بلي لاكاف سي اون اورغانيزاسيون مافيوز سي غرافيسيم لي بروبو يغني باسكو لو ريبريزونطون لاكاف يروح يد وغني يا بوكو جوانسي سي ديناني بارمي حسين جناد كو لو ريبريزونطون لاكاف يروح بور انسبكتي لي ستاد دايو ريكويين هادي اكويين لي ماتش سي ار بي 20 اوت اي لي ماتش لا جي اس كما مثلا لي بول كي 1 نوفمبر واحد ديال سبيكتيسن يخدم ثا ماشين تني كتويك تقيسين ثفاث من ستاد اي تفكر ثا ماشين تني ناس بالك ثرز ناس بالك ثا ماشين تقينوت الحويره اما شغل اللي خضريت فتحيت ولا داخل بتلحو يعاود يشعليت يروح الناس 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 كلي ستاد هاكي تلعب مين سنا بالوز قيض انا نسو انا نسو انا نسو زما نورغانيزيكسيون كوب دو موند بينس داكو بينس كنتا د ل ل ل ل لي انفراستركتور داخل سو لي فيستيار سكنتا غي د ل ل ل ل ل لي سانيتير كسا استاداكي انسي كتمن لي سيبورتور هاي خزراك كي راح ديريكت يرول انا كيتاز انا كارتريح في ساثرولا ننك مزال يتافك شفت هاي بلان نيجر ابي يقراح ابي قرول تقال اورغاني لا كاف اورغانيزاسيون مافيوز و نورمالمون ستاد داك الماتش كوار في العبري ستادني اللي تجي واحسب فور في كونطري تشي ستاد وينا دي اللعيبه تخمض ستاد مينا باسك على باز تما تولد مليح مليح تما تخمضش يطوح ما تخمضش يطوح لمخك زعما تورا جاسكا اد ريسيفير ليوبار زعما نطفي الماتش كانغا اي بريمير نوفمبر هكا وتسارى ليوبارز بور لي ريزون زراري عندو شينا تخمض فور فيني في سونطاري ليغالمون بارلون لو كان زعما 5 جويي نو عندها نظام هادي توقف في الفور في مي بيسكي صدني صدني على بازي لي با اب تاع ريسيفوار لو ماتش لي قبل كو ديال الفور في الا قدي جا صدنا ديالي اب تاع دي ريسيفي الماتش دونك ماشي لورغانيزاسيون لورغانيزاسيون مافيوز ماشي لا كاف كتيني ماشي لا كاف ماشي لا كاف كيخدم من ستادني ماشي لا كاف يقدر يترمي ستادني ستاداكيني ناد بلي قادي تشهد ستاداك غادي تشهد هادي تواخد من باركينغ تيزي وزو هادي تنقص ديجا لا سيركيلاسيون ديال تيزي وزو سا يوني ديم لوربانيزم تيزي وزو شي تصاول ستاد النيرون ثاين فاوت فاوت الستاد تا كوزين تنتين هاد الستاد كومان سي غراف سي غراف فاوت ماشي الستاد ستاد اني نصطيف الستاد كا ويميني الستاد ماشي الستاد وين في تاعك انا دونك افون وكو انا تي بور سا نقرض بلي نلحو فير اون انترديكسيون دو بارتيسيباسيون على لي كومبيتيسيون افريكان سافا فوني ابي زعما وي غو اوليو اي غير دني ان كي تهضر غير اللي كاين كي العباد يتوالين فهمان عباد اين يد نقرا كاس ولا ذاين لان
انت عشيت ذاكي الجزائر، انت وليت نزرع لي فيريتي من العباد نظن يشون الله ينو نقار داك كي باسكو ويكي وتاكسبتينا راه باللي نوثني غاردون باللي فنو كوني اونس على لي زان فراس دوكتور اها شيني لا كافتان تردي يا باسكو اي مالاويس عن ستاد لافنا كينا نو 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 حال النيجير نلعب النيجير سعنا ستاد وصح لا بلوز وتمعينا لا مي لا بلوز بارتو ولا كوب دافيك وتمعينا لا بلوز بون مي سا ستاد انفراستركتور انسان خلي سعن لي فيستير كي سي ريسبكتي سعن تا بورتان ساكش من لي سيبورتور نلعبي مالي مالي نلعب كونتا ستاد مالية سعن ستاد سعن داك شما سعن كونتون ترينمون سعن كلش اي مالي دهدرا عارف كاميرون كيني منوح نلافي دوالانا منوح نلافي قاروانا حيت فيه شو هذا تقارض كفا نعم فكيس لقاس اون فيديو واحد ذا شوية بوني كمو بخاطر مشي دو سوا الكاياكيني باسكو يقارن ريبريزونتوني لاكا في ارثورا مازال يتزال يقارصن ودي يقارصن زمي راه مبطخ زرغا في الفريق يرول يرول مي قوالين ناس ميك تلعب ما بالو داكي سامي كومون سا فيك تلعب من الفوتبول داخل السطاد داكي دونك ابري باش كان باش كان انا دي انا هضر في لوسما سليم في لا فيديو هاي كي بارل ديل ميم اللي بارطاجي بارتو يا سيدي ريشان يدي هضر في لي سبونسور ثاكي تعجب يدي كي قاسنس لي ديريجون ما عندوش لي سبونسور ما عندوش كومون فوز اكسبليكي كو فريق كيما جهاز حجم شبيبة القبائل اللي كان المايو تاعو ما كاش وين تحط الاسماوات يولي ما عندك اوكان سبونسور دونك على عالمك استفهام يا رينا جوتي قرارك زعما غدا نقول حاجه ني مونشتاك داي راه لاقيني وين فوالا نورمال مون سي كوشي بان ما صحيت بعد نوضر النظره في اليوسما اليوسما اي غرد ان نستا ماتش كومبليكي باسكو ريالمون سي ان ماتش كومبليكي لو سماي كراسين 7ييم اكس عن 26 بوين اي كفان شامبيونا اون دومي تان تاندا سي عندي فيكتوار ابري سي عندي نويل ابري سي عندي ديفيت ابري سي عندي ان بيتي بو فان فان شامبيونا شغل اون دومي تان تاندا بازين كلشي في لافاني تروا ماتش استخرنت نزار رايغا يا اوكين اكسبليكاسيون غير استخرنا دونيس لافاني سي بون ايفيدامون HU INEX c'était la pression des supporters bon des supporters X décidine changer game c'est quand même très grave voilà c'est quand même grave de la حاجه يسوها من مليح مليح ما خطر ما خمض بروجي ما خمض بروجي ناند لي سيبورتر X تنجيت ونذقي باسكو لو شينيست شوالي دا تعوض على اوبجيكتيف دون تال و تال تال دات تال و تال بيريود تعوض على اوبجيكتيف بون استخرت ابي تخشم دون اون سيري دو موفي ريزولتا عند خسر كونتر الصورة خسر كونتر الشلف خمم دي نول لا ديرنيير ديفيت لوسما سي بور سا ابري تبدل ثورا ميديو سالون ترينور جديد سانا نوفال ترينور كي عز الدين الرحيم كي كوميم ان ترينور كلاسيك ام سويح سي سكي لي سانا لا غران ديفيرونس غاد يا ليدي دي جونسن اي تو مي بون نسمع لازم لازم في كالكو ديفيرونس جيمي دي بوت لا ديرنيير لا ديرنيير ديفيت لا خساره ثاني غيرت ليكيب لوسما كونتر السي ار بي 1-0 دخلنا تري تري بون ماتش ليكيب لوسما ميريتينا تربح راتنا بينالتي خسرنا كونتر السي ار بي 2-1 كي خسرنا الماتش نستعوض امبوسيبل نخسر لوسما غير بان خسر كونتر السي ار بي خسرنا 1-0 سيتي 28 ديسمبر دوبوي وخسرنا لوك اكن كنا ساعه لا سيري ني 8 ماتش سون ديفيت وثني ساعه ني سيري دو 6 ماتش سون ديفيت 4 فيكتوار اي 2 ماتش نول اي لي 2 ماتش نول اللي خدمنا خمنت كونتر المولوديه انا ان اي كونتر قسنطينه دي قسنطينه انا ان اي لا نربحنا دقيقتين نقول على دينير سكوند دي ايغاليزي كوبو لا دينير سكوند دي ايغاليزي سي اس اي انا ان لي زوت ماتش ربحنتين اي لي 6 ديرني ماتش غيني نقول كان 14 بوت اون كيسين 5 بوت دونك لي بوت تماركين لي بوت لان اي سون كاسين دروس لي بوت اي جوستومون مي سون كاسين لي بوت اغيني لو بوين فابل ليكيب لوسما دونك ديورون لي ماتش اغيني مي ولا ولا واحد ثلاثه لي ماتش نسن
surtout le match ni contre Mdia et le match ni contre Paradou, le point faible, l'usma de le gardien. Bombot, il n'a pas les épaules, il est gardien. L'usma. Parce que Mathwara, le but n'est en question contre Mdia, la sortie Nines, ce mythère, la sortie n'est que contre Giaska. Tu fais des choses qui sont très bonnes. Tu fais des choses. Donc, les 6 derniers matchs, de très très bons résultats. Et même les Xaras, l'usma Arthur est champion après 16 journées. De la 15, c'est un match de retard. Ou est-ce que la 15 par Royal Guinée? Les Xaras, ils sont très bien. C'est l'une des rares équipes Arthur, même la GSK, qui est à domicile. Et les matchs, ils sont contre Schlif à l'extérieur. C'est une équipe récemment avec des Mouloudia comme nul contre Sawara, voilà, c'est une équipe même contre Nanoualami, contre Sawara à l'extérieur et contre CRB. Sinon c'est une équipe à domicile, elle est intraitable, de l'Usmaï Boulourin, elle est intraitable, surtout contre la GSK, un dessin toujours un pas d'avance contre nous. Voilà, après bien sûr on a la tactique, le 4-5-1. Il y a beaucoup de polyvalence, il y a beaucoup de joueurs qui sont dans le monde, il y a Belkacem, il y a Belkacem, il y a surtout Mahios qui quand même prend beaucoup d'ampleur de l'équipe, il y a un niveau, et surtout le joueur le plus important de l'équipe Lusma et l'attaque, c'est bien sûr Zouari, qui peut jouer milieu offensif, ailier gauche, et il y a la carte maîtresse en attaque de Zouari, et un joueur où il y a un joueur qui est un joueur qui est un joueur qui est mais c'est un joueur important de l'schéma Yagini, je vais comparer à le rôle qui est Ben Sayah de l'équipe la GSK, c'est presque le même rôle. Zouari qui est là, de faire Saad Ben Khalifa, et Saad une défense avec Belaïd qui est quand même assez compacte. Après le problème qui est le point faible, c'est le gardien qui est quand même assez limite. Là, le match qui, je pense, contre l'équipe la GSK, est-ce que Zimamouchadi il est pareil, mais il est Zimamouchadi, pas Zimamouchadi à 5 contre GSK. Voilà. Après, Ben Bout, Zimamouchadi à 5 contre l'équipe Binstak Bimt, et il y a le match Indonésis. Voilà. Le football est existé. Après, bien sûr, il y a un joueur, Fif, Adina Blaise Merdi, il est le facteur important dans le match qui contient l'USMA, c'est Ben Hamouda, joueur technique, rapide, et il a un sens du but. Il a marqué d'ailleurs un but contre l'équipe le MDIA. Il marquait contre Mdia un but, Mim Hayous, Belkacemi, Ben Hamouda, c'est un beaucoup de joueurs à la ZET, c'est un la polyvalence, c'est un rythme, c'est la tactique, c'est le schéma, la compacte, une équipe compacte qui s'attaque, qui se défend, le Wahid, il jahdin, il y a un coup de pied arrêté. C'est une équipe qui dit, il y a un chahal ou il y a un guinée, il y a un couvel de tarot, il y a un douan, la série qui est victoire, nous allons appeler l'USMA, ça commence à monter. Et ça va continuer à monter, sur le match à gay. Le match est waran mliḥ mliḥ. Après bien sûr, on a perdu CRB. Contre CSC on a perdu, mais on n'a pas c'est un match à part les conditions et tout. Sur le match à Guinée et Boulogne, nous un stade un petit peu plus grand chez toi. Il y a nous où tu y auras la pression du supporter, les interventions. Le match est au 9-7-10. Ça va jouer des rentes. Ça va jouer sur des détails et même si d'arriver des CRB, ils m'ont réussi à arriver contre l'équipe à gagner l'USMA. Voilà. Vegas m'a regardé. Je sais que nous allons avoir la compo probable ou d'avoir les déclarations là. Mais soyez. Qu'est-ce que nous allons analyser avec l'USMA? Sur la voile, ça nous aura une fin de quidden. Là, en qui on dit, qu'est-ce qu'il y a là? Fin de mercredi, on est tous là. Où est-ce que l'USMA? C'est ça.